السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، ونسأله أن يجعله لنا لقاء مباركا. فقد تناولنا من دروسنا الماضية فيما يتعلق بهذه الرسالة المسمى بنصيحتي لأهل السنة للعلامة مقبل بن هادي الوادعي رحمه الله رحمة واسعة. كزينيو رسالة لي تقريبا مقدمة الشيخ ተርጀማቸውን ተመልክተን ነበረ። በመቀጠልም የመጀመሪያውን መግቢያ ላይ ሼኹ የጠቀሱትን ነሲሃ አስፈላጊነቱ በተወሰነ መልኩ አይተን ነበረ። አላህ ካለ ዛሬ ሼኹ የጠቀሰውን ወደ ሐሳባቸው እንገባለን በአላህ ሱብሓነሁ ወተዓላ فقال. قال الشيخ رحمه الله رحمة واسعة: نصيحتي لأهل السنة. شيخ من بلو جمر مكري لأهل السنة والجماعة. إيه نصيحة شيخ يجمربت نصيحة በጣም አስፈላጊ የሆነ ነጥብ ነው የጀመሩበት። ብዙ ሰዎች የተዘናጉበት፣ ብዙ ወንድሞች ኡስታዞች አለመስማማትን በመሐከላቸው ያመጣ የሆነውን ነጥብ ነው ከሌሎቹ አስቀድሞ ሼኹ መጥቀስን የፈለገው። ይህን ነጥብ በጣም ከተረዳነው እርስ በራሳችን መካከል ያለው አለመስማማት ይወገዳል በአላህ ስብሓነሁ ወተዓላ ፍቃድ። نحن نتحدث بأهل السنة والجماعة وليس بالمخالفين። እኛ እያወራን ያለነው ስለ አህሉ ሱነቲ ወልጀማዓ ነው እንጂ በግልጽ ቢድዓቸው የታወቁ የቢድዓ ቡድኖች አይደለም። ይሄን በደንብ አስምራችሁ እንድትረዱ እፈልጋለሁ። በደንብ አስምሩበት። ለምን ሲባል አሁን ካልኩት በተቃራኒ ነገ ተገልብጦ ሐሳቡ አንተ ጋር ስለሚመጣ ነው። ከመገልበጡ በፊት አንተም ከመገልበጥ በፊት መጀመሪያ የምትባለውን ነገር በትክክል አዳምጥ ነው። የብዙ ሰዎች ችግሮች ይሄ ስለሆነ ነው። قال الشيخ رحمه الله رحمة واسعة: نصيحتي لأهل السنة. የኔ ምክር አደራ መለው ለአህል السنة والجماعة أهل ቤተሰብ السنة የሱና ቤተሰብ። السنة لغة هو الطريق. ሱና የሚባለው በቋንቋ ደረጃ መንገድ ማለት ነው። ወደ መጥፎም ይሁን ወደ ጥሩ ራሱ የሚወስድ ከሆነ ይሄ ሱና ይባላል። በሐዲስ እንደመጣው ከዘካ ጋር ወይም ደግሞ ከሰደቃ ጋር ተያይዞ የመጣ ሐዲስ قصة له حديثه فقال النبي عليه الصلاة والسلام
من سن في الإسلام سنة حسنة بسمنا لي ترون سنان من قد يادرقه يحديث سبب موقو أي سبب الورود أو يا الله حمدتني عليه الصلاة والسلام يتناقروا بتن مكنيات ماوك حديث دن الرداء يادرقنا قصة من دنو فتات عندكن يتشقروا سووج كيلا بوتا ود مدينة يمتال ልብሳቸው የተቆራረጠ ሰውነታቸው ፊታቸው ሲታይ የችግር የመከራ እንደነካቸው ነበር የሚያስታውቀው በዚህን ጊዜ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሰደቃ እንዲሰጡ ሰሃቦችን ቀሰቀሱ ሰሃቦች ካላቸው ትናንሽ ነገር መስጠት ጀመሩ አንደኛው ሄደና ካለው ትልቅ ነገር አመጣና ፊት ለፊት ከመረላቸው رسول عليه الصلاة والسلام في اللفت بالذكري يا لحمتني عليه الصلاة والسلام في تاتشو برا فقال من سن في الإسلام سنة حسنة أصل صدقوا بس من لا يتفكدنا دورم يالنا إذن راسون رسول الله عليه وسلم يدقموتنا اسمنا لا أي لسوش مساري هونو سبب هونو قدوة هونو أسكدموا يهين نجا سووا شيء صدقة ستو بساعات الزانو من سن في الإسلام سنة حسنة تبارنجي أدس بدعة سووا شيء يامتو سنة حسنة سنة سيئة مبان نكريلا بلا حديث الله حمد عليه الصلاة والسلام يالوت إن كل بدعة ضلالة كل ما أدس مت نجر تمتن يالوت المهم من إن حديث هم التوبة مكنيات من ناحية اللغة السنة مبالو من جن ولا توي صدقم ولا متفوي صدقم أما من ناحية الشرع والاصطلاح سنة مبالو يا رسول عليه الصلاة والسلام فلقنا هوتاتشونو من قدونو سنة مبالو نجر عند أصحاب العقيدة يمسطوا معنى عند أصول الفقه علماء أصول الفقه يمسطوا معنى عند المحدثين يمسطوا معنى عند عقيدة أهل السنة والجماعة عند أصحاب العقيدة كعقيدة قوية سنايو سنة يملو قال يتفلقبت ما يخالف أهل البدع يبدعا سويت تقارانين فتقول أهل السنة وتقول أهل البدع يسنة سووش تلال يبدع سووش تلال أما عند أصول الفقه سنة مبالو عندما سرجا يمتكموا بيت غير القرآن مالته غير القرآن هي سنة مبالو الناس السنة يمرت يفلقوا بيت لما سرجا يمتكموا بيت رسول يتناقرت رسول يسرت رسول عليه الصلاة والسلام أيتو يكلكو عندما زميار إقرار يدربوت عند أصول الفقه هي سنة يبالا أي ما أضيف للنبي صلى الله عليه وسلم من قول أو فعل أو تقرير خلاص يتوقف هنا أما عند أهل الحديث عند المحدثين السنة مبالو ما أضيف للنبي صلى الله عليه وآله وسلم من قول أو فعل أو تقرير أو صفة خلقية أو خلقية سنة مبالو يحديث علماء الزنج وذا رسول عليه الصلاة والسلام يستقانو كنقراتشو كتكباراتشو وإن دقمو آيتو يارغاقوز نقر وكذلك النسو بهاري أخلاقاتشو ولتنيتنا له يتفتروا بتونيتا قمتاتشو دين نبرة وفرتاتشو دين نبرة سيماتشو يمسلال إيه هلو يورى أنا نقل القرر وكذلك دقمو صفاتاتشو عندي نبرة أخلاقاتشو كميسوچاچو غا كريوچاچو غا
ከባለረቦቻቸው ጋር ከጎረቤት ጋር የሚለው ነገር እዚህ ጋር ግን የተፈለገው እኛ የምናወራው ከአቂዳ ጋር የሚያያዝ ነው። ነሲሐቲ ለአህሊ ሱና በሱና መንገድ ላይ ያሉ የረሱሉን ዓለይሂ ሰላቱ ወሰላም ፈለግን የሚከተሉ ሐዲስ ዕርባድ ላይ የመጣውን ነገር አጥብቆ የሚይዙ ነው። ሐዲስ ዕርባድ ብን ሳሪያ الذي في السنن وصححه أئمة وهو حديث صحيح رسول عليه الصلاة والسلام فعليكم بسنتي አደራ ይሁንባችሁ የኔን ፈለግን ሱናን መከተል ያሉት ማለት ኢዘን የኔ ምክር ለአህለ ሱነቲ ወልጀማዓ የረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም ፈለግን ለሚከተሉ ቁርአንና ሐዲስን የሚከተሉ على فهم سلف الأمة በሰለፎች አረዳድ ለነዛ ነው ምክሩ ይሄ وليس لأهل البدعة በግልጽ ከሱና የወጡ ለቢድዓ ሰዎች አይደለም ይሄ እዛ ውስጥ አይገባ ነሲሐቲ ለአህሊ ሱና ለሱና ሰዎች አደራ ምለው የምመክረው ነገር أن يتباعدوا عن أسباب الفرقة والاختلاف የመጀመሪያው ምክር አደራ ያሉት ሼኹ ቀደም እንደተናገርኩትም ከሌሎቹ ነጥብ ያስቀደሙበት ይሄ ችግር الشيخ مقبل በህይወት እያሉም የተወሰነ እየታየ ነበር قبل وفاته أما أئمة أهل السنة والجماعة ابن عثيمين الألباني ابن باز أئمة የነበሩት በሰዓቱ እነሱ በነበሩበት ሰዓት እንደ ዓለም أهل السنة والجماعة كانوا أقوياء ጠንካራ ነበሩ ተሰሚነትም ነበራቸው አንድነትም ነበራቸው ሼኹ ወደፊት የሚመጣበታል ኢንሻአላህ እኛ ምን ጠቅሳለን اختلاف የበዛበት ለምንድን ነው የሚለውን ኢንሻአላህ እናየዋለን المهم أي يتباعدوا مراق አለባቸው عن أسباب الفرقة والاختلاف እነሱ ከሚያለያይ ነገር ከሚያጨቃጭቅ ነገር መራቅ አለባቸው ما الفرق بين الفرقة والاختلاف ልዩነቱ ምንድነው ዑለሞች ይላሉ እነዚህ አልፋዞች مثل الإسلام والإيمان إذا اجتمعا افترقا وإذا افترقا اجتمعا عند بوتا كمتو ለያንዳንዱ የተለያየን ትርጉምን ምንሰጣው በተለያየ ቦታ ደግሞ ከመጡ የሁሉን ማሳብ ምናሸክማቸው ሆኖ ቃሎች ናቸው አልፉርቃ የሚባለው መጨቃጨቁ በመሰረታዊ ጉዳዮች ላይ ከሆነ ነው واما الاختلاف የሚባለው مسائل الخلافيه بين الفقهاء የሚታወቀው ይሄ አንድ ላይ ከመጣ የምንጠቀምበት اما በተለያየ ቦታ ከመጣ اختلاف وكذلك الفرقه بمعنى واحد معنى سطوت ይችላል المهم شيخ اسباب الفرقه والاختلاف መጨቃጨቅን መለያየትን የሚያመጡ መንስኤዎችን መራቅ አለብህ መራቅ ካንተ ይፈልጋል فعقيدة أهل السنة واحدة يا أهل السنة والجماعة عقيدة أمنتاتشو عندنا واتجاههم واحد يميقوازبت من قدم عن دينتنا ليس هناك مسوغ للفرقة والاختلاف ليس هناك الزاقا يلم مسوغ يميامتا يميكبال له أي مكنات يميهونك للفرقة والاختلاف متشكاكا من لايت يميامتا لك كذابها الشيخ أهم أسباب الاختلاف تكسالو صوست
قال إلا الجهل والبغي والشيطان ሰዎች እንዲለያዩ እንዲጨቃጨቁ ከሚያደርጋቸው ምክንያቶች ውስጥ አስባቦች ውስጥ ሶስትን ይጠቅሳል። አንደኛው አህሉ ሱነህ ወልጀማዓ ፈአቂደቱ አህሉ ሱና ዋሂዳ አንድ ነው። አካይዳቸውም አንድ ነው። እዛ ጋር ለመጨቃጨቅ ለመለያየት የሚያመጣ ጉዳይ የላቸው ኢላ الجهل አለማወቅ ካልሆነ በስተቀር ከምን አኳያ ወይ አቂደቱ አህሉ ሱነህ ወልጀማዓን አለማወቅ والبغي አንዱ ላይ ድንበርን ማለፍ መበደል ሁለት ሶስተኛው ሸይጣን ነው። ከዛ በዚህ ጉዳይ ላይ ማስረጃ ያመጡልናል ሼኹ። እነዚህ አስባቦችን ሼኹ የጠቀሰው የምታይ ከሆነ فعلا من أكبر أسباب الاختلاف بين أهل السنة والجماعة ትልቁ ምክንያት ነው። በተለይ የመጀመሪያው አልጀህል አለማወቅ የሚያጨቃጭቀው ነጥብ አያውቀውም። ብትጠይቀው አያውቀውም፣ ሊያስረዳክም አይችልም። አንድ ሰው የሆነ ነገር ለአንተ ማስረዳት ካልቻለ እሱ ራሱ አልተረዳም። ይሄን ወቅ አንተ ነገርን በትክክል ከተረዳከው በዕልምህ ልክ ሰው ከጠየቀ ያን ነገር ማስረዳት አለበት። ሰው ማስረዳት ካልቻልክ አንተ بنفسك لم تفهمه አልተረዳከውም አንተ ራስህ። الجهل አለማወቅ መህይምነት من أكبر داء በጣም ትልቅ የሆነ በሽታ ነው። ዑለማዎች እንደሚሉትም መሳኢል ኺላፍ ላይ አላዋቂዎች ጃሂሎች ቢወጡ ኖሮ ኺላፉ ራሱ ይቀንሳል ይላል። የበለጠ ኺላፉን እያባባሰ የሚሄደው ዕውቀት ያለው አካል ያላቀሙ ያለ ዕውቀቱ እዛኛው ነጥብ ውስጥ ይገባል። የመጀመሪያው ትልቁ ይሄ ዕውቀት የለውም የሚባለው ከሁለት አኳያ አየዋለሁ እኔ። አንደኛ አስል ዕውቀት የለውም፣ ዒልም አልተማረም። ሁለተኛ ዒልምን ሊማር ይችላል፣ ኻሰተን ዒልም አልአላ علم الآلة የሚባለው مثل النحو والصرف والبلاغة وأصول الفقه أصول الفقه ما ቢማር ጥሩ ነበረ። أصول الفقه የተማረስ ትንሽ አቅሉ ሰፋ ይለታል። ለምን ፈህም እንዲያደርግ እንዲረዳ ስለሚረዳ። ግን علم الآلة ብቻ የተማረ ሊሆን ይችላል። ችግሩ ምንድነው? የአህሉ ሱነቲ ወልጀማዓን አቂዳን ما عنده نقل ቁጭ ብሎ ዑለማ አህለ ሱነህ ወልጀማዓ ዘንድ አልተማረው ወይም ደግሞ የአህለ ሱነህ ወልጀማዓን አቂዳ በትክክል አልተረዳው። እሱ ከነበረበት አኳያ ተነስቶ በዛ አህለ ሱነህ ወልጀማዓን መምራትና መናገር ስለሚፈልግ ነው። የመጀመሪያው ጀህል ነው عموما والبغي በሰው ላይ ድንበር ማለፍ ነው። ይሄም أسباب الفرقة والاختلاف السلمي ሶስተኛው ሼኹ ምን አለ? والشيطان ነው። قال في صحيح مسلم من حديث جابر إن الشيطان قد أئس أن يعبده المصلون في جزيرة العرب ولكن في التحريش بينهم. يا الله ملتني عليه الصلاة والسلام በዚህኛው ሐዲታቸው ላይ ምን ይላሉ? አይ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ባልደረቦች ተውሂድን ከተረዱ በኋላ ሐቅን ካወቁ በኋላ ከሽርክ ሁሉ ከራቁ በኋላ በእነሱ መካከል ሊመጣ የሚችለውን ነገር ሸይጣን መቼስ እነሱን ወደ ሽርክ አይመልሳቸውም።
ግን አንድ ነገር ሊያደርግ ይችላል አሉ إن الشيطان قد أيس أي تسفى قرطة أن يعبده المصلون صلاة የሚሰግዱ ሰዎች ተመልሰው እሱ እንዲገዙ ተስፋ ቆርጧል ተመልሰው አይገዙኝም ተስፋ ቆርጧል በዚህ ላይ في جزيرة العرب بعرب كلل جزيرة العرب የሚባለው የተፈለገበት መካ والمدينة ዑለሞች እንደሚሉትም ወደ ነጅድ አካባቢ ይደርሳል አይ ነጅድ የሚባል ሪያድና አካባቢዋ ወደ አህሳ ይደርስም ይችላል በዚህ በኩል ወርታሽ ደግሞ ወደ ሻም በኩል ከሄድ በመዲና በኩል አድርገ አሁን ያለንበት ኦርዶን አካባቢ ይደርሳል ይሄ ጀዚረቱል አረብ ነው ይላል ሌላ አቋልም አለ በይነ ዑለማ ኢደን ሸይጣን ተስፋ ቆርጧል በእነዚህ ክልል ውስጥ ተመልሰው ሰዎች እሱን ይገዛል የሚለውን ነገር አያስም ተስፋ ቆርጧል ولكن ነገር ግን في التحريش بينهم ነገር ግን ተስፋ የማይቆርጠው ነገር እርስ በራሳቸው እንዲባሉ እንዲጨቃጨቁ ማንሳት ላይ ይሄ በጣም ሙዕጂዛ የሆነ የረሱል عليه الصلاه والسلام حديث ነው ولذلك يقول النووي في شرح هذا الحديث في شرح صحيح مسلم هذا الحديث من معجزات النبويه إيه حديث كرسول عليه الصلاة والسلام معجزة سيميقبانوال قال في التحريش بينهم من دمو سيابرار ولكنه سعى في التحريش بينهم بالخصومات والشحناء والحروب ونحوها قلنا سبراساتشو اندي تشاكاچقو اندي تالو አንዱ እንዲጠላ አንዱ እንዲወጋ የማድረግ ነገር ላይ ይሰራል አውሪን ሐዲስ ሲያብራሩን ለነን ማለት طيب وقال الشيخ اصل والخلاف شر መጨቃጨቅ መላየት መጥፎ ነገር ነው ሸር ነው كما قال عبد الله بن مسعود رضي الله تعالى عنه عندما صلى عثمان رضي الله تعالى عنه بمنى بالناس 4 فاسترجع عبد الله رضي الله تعالى عنه ثم قال صليت مع رسول الله صلى الله عليه وآله وسلم ركعتين ومع أبي بكر ركعتين ومع عمر ركعتين فيا ليت لي ركعتين مقبولتين فقيل له ألا صليت ركعتين قال الخلاف شر رواه البخاري بهذا المعنى الحديث إيه حديث إمام البخاري بذي معنى يزكبونه وشيخه وإلا هذا اللفظ ليس لفظ إمام البخاري الخلاف شر يميلو لفظ في صحيح البخاري يلف إلا في سنن أبي داود لا أله وإلا بهذا المعنى أخرجه أيضا الإمام البخاري وكذلك إمام مسلم في صحيحهما كما قال عبد الله بن مسعود رضي الله تعالى عنه عند الذيلة عندما صلى عثمان رضي الله تعالى عنه بمنى بالناس 4 عثمان رضي الله تعالى عنه منى لي سووچن صلاة 4 ركعة سجداچو أصل سنة سواء كان أهل مكة آفاقيين كيلا وتيمتوت مراسو بهون بسبب النسك بحج مكنيات من علي مزدلفة علي عرف علي يمسجر صلاة ولم يطرى ما طرى اللبت لمثال من علي أيام التشريق ميهون سمنتنياو يزو الحجة كان مراسو بيهون يمسجروا صلاة ሁሉም በሰዓታቸው ይሰገደ ማጠር ያለበት ያጥራ ظهر 4 ረካ የነበረው 2 ይሆናል ዓስር 4 የነበረው 2 ይሆናል ሁሉም ግን በሰዓታቸው የሚሰገድ መግሪብ 3 ነው እንደዛው ነው العشاء ركعتين في وقته الفجر ركعتين في وقته أما في عرفة
ظهرنا عصر جمع እናደርጋለን جمع تقديم ግን قص ይደረጋል ያጥራል ظهر አራቱ ሁለት ይሆናል عصر አራቱ ሁለት ይሆናል ሱናው ይሄ ነው حتى رسول عليه الصلاه والسلام حج ላይ በሰገሩበት ጊዜ ለመካ ሰዎች ሰላታቸውን ሙሉ አላሉ اما لما فتح مكه መካን በከፈተበት ጊዜ عليه الصلاه والسلام እኛ ሙሳፊሮች ነን እናንተ መካ ሰዎች እኛ ከሰገድን በኋላ ተነስታችሁ ሙሉ አሉ ግን ሚና مزدلفة عرفة علي حتى لأهل مكة ملوء على الوجه هذا قول الراجع الذي عليه ثلاث مذاهب الشافعية والمالكية والحنابلة خلاف للحنفية ما سجى يمياقزوا مهير نقول عثمان بن عفان رضي الله تعالى عنه من علي أردت ركاء السجرات ظهرا عصرا فاسترجع عبد الله بن مسعود دنقتنا إنا لله وإنا إليه راجعون إيه نقر بايهون ترون وبلون ثم قال الذيالة صليت مع رسول الله صلى الله عليه وآله وسلم ركعتين أني كرسول عليه الصلاة والسلام قال ولت ركعان سجر كتاب من علي بسبب النسك وما أبي بكر ركعتين أو بكر قهر التركعان سجر كنيا وما عمر ركعتين كعمر قهر التركعان سجر كنيا فيا ليت لي ركعتين مقبولتين منه ومن الشارين بهون الليل فيا ليت منه بهون الليل بالشارين لي لني ركعتي ولت ركعة مقبولتين تكبين الله لماذا؟ لأنه يوافق السنة فذين كذا بسوا كبابين ينبروا السووج فقيل له ألا صليت ركعتين أسمر بث سنة ولا ركعة مسكنه إيال كان رسول عليه الصلاة والسلام عمر رضي الله تعالى عنه وأبا بكر لدان يسجل እንደዛ ከሆነ ለምንድን ነው አንተ ያንካው ለምን ሁለት ረካዓት አሰግደማል መቅቡለተን ይያልካል فيا ليت لي ركعتين مقبولتين ይያልካ በዚህን ጊዜ ምን አለ قال الخلاف شر መጨቃጨቁ መጋጨቱ አለመስማማቱ ይሄ ሸር ነው አለ ለምን እሱ ዛጋ ተነስቶ ولن ركع بسجد عثمان بساعته من دنو أمير المؤمنين مرينو ولن ركع كسجد أي صحابي أن السل يقاومون فلم بدامت عندنا نص سيارة حق رلنا ليلها حقا من حق እንዴት መጠቀም እንዳለብህ ወቅ ነው እንጂ ችግራችን ሐቅን እንዴት መጠቀም እንዳለብህ መቼና ቦታውን አላወቀውም እንጂ ሐቅማ ሐቅ ነው ሐቅን እናገረው የመጣ ይምጣ ይፈነዳ ይፈንዳ ያ አخمድ አንተ ፈንጂና እንትን ፖሊስ ነው የምታፈነዳ ወላ ጦርነቱ ስነለት ትልቁ ችግር ሐቅም ራሱ እንዴት ቦታ ላይ አስቀምጣለሁ የሚለው ማወቅና አለማወቅ ምን አለ አብዱላህ መስዑድ قال الخلاف شر أنا بما أدرك ولن ركع بسجد شر يمتال قدات شجر يمتال أيه فهم الصحابة لذانه لابد نفهم الكتاب والسنة على فهم الصحابة من نور الدين يعني نقري يمتال كاميرو تشجع متالات يمتال بدو شجر يمتال سويش لبوتا يكافلالو من أي صحابي رضي الله تعالى عنه يراس عذر لهون يشلال عثمان رضي الله تعالى عنه خلفاء الراشدين سيمي قبانه زنبلة نسال لما تناجر يراس هنا عذر مكنات ينورو يشلال يا نادر رقبت قن ደግሞ አንተ እሱ በዛከ ተነሱ የሚቃረን ከሆነ ኢላ አደጋ ይመጣል
ሼኹ መጥቀስም የፈለገበት በውስጡ ትልቅ የሆነ ምክር አለ። መለያየቱ አደጋ ነው። በተለይ መሳኢል ኺላፊያ ላይ ኺላፊያን መቀበል የሚችል መስአላ ላይ ለምሳሌ እንደ ምሳሌ ላንሳና አሁን ቀነስ አላቅም እንጂ ድሮ ብዙ ጊዜ የሚያጨቃጭቃቸው የነበረው አንዳንድ ቦታ ላይ ተራዊ ሰላት ላይ ረመዳን ውስጥ ነው ያለነው 23 ነው 11 ለሚሰገድ ብሎ ቂያማ ያቆማል። 11 ከሰገደው ከዛ ውጪ ሌላው አንዳንድ ደፋሮች ደግሞ አሉ። ከ11 ረካዓ በላይ የሚሰገድ ከሆነ ይሄ ቢድዓ ነው ይለዋል። በዛ ላይ ቂያማን ሲያቆሙ እናያለን። ግን ካየከው አዩሃ الإخوة ሌላ ዑሙም አሐዲስ የመጡ አሉ። ሰላተ ለይል መስና የሚል መጥቷል። ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ከ11 ረካዓ በላይ የሰገዱበታል። ግን በላጩ ምንም ጥርጣሬ የሌለው 11 ረካዓ ቢሰገዱ ይሄ በላጭ እንደሆነ ዑለሞች ራሱ ይስማሙበታል። እሺ እነሱ ይህን በላጭን አላደረጉትምና 23 ረካዓ ሰገዱ። ከኋላ መስገድን ታቆማለህ? በዚህ ላይ ከመስጊድ ትርቃለህ? በዚህ ምክንያት ከመስጊድ ሌላ ቦታ ለመስገድ ትሄዳለህ? መስጊድ አጠገብህ ያለው መስጊድ ትተህ ሌላ ቦታ ለመስገድ ትችላለህ? አይፈቀድም። እንደዚህ በጣም ብዙ መሳይሎች መጥቀስ ይቻላል። الخلاف شر የሚለውን ነገር መረዳት አለብን። አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ላይ የነገረን إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمرهم إلى الله. الله سبحانه وتعالى في سورة آل عمران النزاع الذين فرقوا هذه قراءة حمزة والكسائي، وأما قراءة الآخرين إن الذين فارقوا بم القراءة النزاع ديناتشون يتليايو وإن دقموا ديناتشون يتو وكانوا شيعا يبزوا بدنوج كهونو لست منهم في شيء أنت كالنسو على اللهم. هنا قرآن آية سيفسروا البغوي في تفسيره وكانوا شيعا يتفلقبت بدو تفسيرشن كتكسبوها لا هم اليهود والنصارى وقيل هم أصحاب البدع والشبهات من هذه الأمة. النسو يتفلقبت ከዚህ ህዝብ የቢድዓ ሰዎችና ጥርጣሬ የሚከተሉ ሰዎች ናቸው ብሎ ይጠቅሳል። ከዚያ አኳያ እነዚህ በግልጽ የመጣውን ነገርን የሚለያዩ ፉርቃን ኢፍትራቅን የሚያመጡ እነዚህ አስላን الخلاف شر የሚለው ጠንከር ያለ የአብዱላህ መስዑድ ረዲየላሁ ተዓላ ዐንሁ ንግግርን ሼኹ ያመጣል። قال وروى مسلم في صحيحه عن ابن مسعود رضي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه وآله وسلم يمسح مناكبنا في الصلاة ويقول لا تختلفوا فتختلف قلوبكم ليلني منكم أولو الأحلام والنهى ثم الذي يلونهم ثم الذين يلونهم. أي حديث بلم تعمل رجوتنا سبب من أسباب الاختلاف تكسال. عندنا سبب من أسباب سوش نديلايو كمية درجو كذي حديث من نوزكو هنا سرفن سيسجدو استجادرو على مسكداتهم. أجر كأجرجا تكشاكا سايقتاتم يمسجر كهنا بمهكلاشو شيطان جباننا ظاهرا كما قال العلماء በግልጽ መለያየት በግልጽ በሚታዩ ነጥቦች
ይሄ የውስጥ መላየት የቀልብ መላየትን ያጅዛል ይላሉ። አንደኛው ሰበብ ስንሰግድ ሰፋችን አስተካክለን አለመስገዳችን ነው። ለዲን የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም በብዙ ሐዲሳቸው የሐዲስ ራሱ ሰፋችን አስተካክለን መስገድ እንዳለብን ይነግሩናል። ሼኹ ብዙ ሐዲሶችን ያመጣልና ያዋል ابن مسعود رضي الله تعالى عنه من قال كان رسول الله صلى الله عليه وآله وسلم يمسح مناكبنا يا رحمتنا عليه الصلاة والسلام تكشوቻችንን ያብሱ ነበር في الصلاة فسلك صلاة الجمر سل እያዩ እየነካኩ ግባ ወጣ እንዳትል በደረስክ እንዳትወጣ እያሉ رسول عليه الصلاة والسلام ያስተካኩ ነበር ويقول يلو نبر لا تختلفوا فتختلف قلوبكم እንዳትለያዩ ظاهرون بظاهر متلያዩ ከሆነ فتختلف قلوبكم ቀልባችሁም ይለያያል ከዛ ምን አሉ እኔን ተከትሎ ይስገድ ከናንተ ውስጥ ኡሉል አህላም ወንኑሃ ኡሉል አህላም የሚባሉ የተፈለገበት አስለን وهو العقلاء አእምሮ ያላቸው ሰዎች ናቸው وكذلك النهى بمعنى بمعنى واحد عقلاء ግን አንድ ቦታ ላይ ስለመጣ الأحلام የሚለው البالغون ይላሉ ዑለሞች ለቅመ አዳም የደረሱ አእምሯቸው የበሰለ ማለት ኢደን ይሄ አንድ ሰው ኢማሙ ሲያሰግድ ከጀርባ መሆን ያለበት አንደኛ ቁርአን የቀራ ተራዊ ከሆነ ያፈዘ ማስተካከል የሚችል ኢማሙ መመለስ የሚችል እንጂ ህፃናቶች እዚህ ፊት ለፊት መሆን የለባቸው وكذلك ወቀት ያለው ቁርአን ያላፈዘ ማስተካከል መመለስ የማይችለው እዚህ ጋር መሆን የለበትም ከኋላ ነው የሚሆነው ወይ ደግሞ ከጎን መሆን ይችላል ثم الذين يلونهم ከኔ በኋላ አእምሮ ያላቸው ጤነኛ የሆኑና ለቅመ አዳም የደረሱ ተከትሎ ይስከዱ ከዛ ثم الذين يلونهم ቀጥሎ ያሉ ሰዎች ይሁኑ አሉ የአላህ መልእክተኛ عليه الصلاة والسلام ከዚህ ሐዲስ የምንረዳው ነገር አንደኛው من سنن الصلاة ወይም ደግሞ ከሰላት ስንገባ ማድረግ ያለብን አንደኛው ሱና ሰልፍ እንዲስተካከል ማድረግ ያለብን ብዙ አይሞች ለማን رحم ربي ይሄን ነገር ትኩረት አያደርጉበትም ኢቃማ አለ በተለይ ብዙ ጊዜ አየሁት ውጭ ሀገርም ያየሁት በተለይ በተራዊ ሁለት ነገር ይሳሳታል አንደኛ ለሶፍ ደንታ የላቸው አይጨል ተስተካከለ ማይሁሙ ግን ኢማም እንደመሆኑ መጀመሪያ ተክቢረተ الإحرامን አስሮ ከመጀመሩ በፊት መጀመሪያ ሰፉ ተስተካክሏል አልተስተካከለም ወደ ቀኝ ወደ ግራ ማየት አለበት ሁለተኛው ተአሚን ለአሚን አይሉም እኛ ደግሞ ተከተለ ምንሰግዶ ሰዎች ኢማሙ አሚን ካን አሚን ምትለው እንጂ ኢማሙ ወረባሊ ስላለ ለማሚን ምትለው ይሄ ደግሞ ተከታዩ ላይ ሌላ ጥፋት ነው ኢማሙ ወረባሊ ሲል አሚን ይላል አትልም ማን በላለክ ረሱል አለይሂ ሰላም اذا امن الامام فامنوا ኢማሙ አሚን ካለ ነው አሚን በሉ የተባልከው لأنه من وافق تأمين الملائكة غفر له ما تقدم يا إمام آمين مالتنا يا ملائكة آمين مالتاቸው ከተገጣጠመ እኩል ከሆነ ወጀለክ ይማር الله ዱዓህ ይቀበልልህ አይሞች ኢላ من رحم ربي آمين ረስቶታል ለምን ልክ ወለዳሊ ካል የሚያስው ምንድነው እሱ የትኛው አያ ላይ ነው ያቆምኩት የትኛው ልጀምር እንዳልሳሳት ይላል አንድ ጊዜ የሆነ ልጅ ለቁርአን ሲቀራ ይሳሳታል ከዛ በኋላ ያሰገደን ይሳሳታል ይመልሱታል ከዛ ካም በኋላ በደንብ ሙራጃ ደግይበት አለባይልና በደንብ በፍዞ መጣና አላሁ አክበር ካለ በኋላ መጀመሪያ መግባት ያለበት ምንድነው ፋቲሃ ነው እሱ ግን በደንብ ሙራጃ አደረገው الله لا إله إلا هو
ያፈዝ ሁሉ የሚመልሱት ነገር መቅራት ጀመረ። ብዙ አይማዎች ኢላ መን ረሒመ ረቢ የሚያሳስባቸው እዝጋም ስላሉ ማለት አፉትኛላችሁ በእናንተ ነው ምክሩ ሰይላ ሰራለ ተአሚኑ ኢማሙ ካለ ብቻ ነው አሚን ማለት ያለበት ከኢማሙ በፊት አሚንም አይባልም ከኢማሙ በኋላ ቆይታ አሚንም መትል إذن سفن ما استكاكل يميلون لما ساتفلقين قال الشيخ وروى البخاري في صحيحه عن النعمان بن بشير رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لتصون صفوفكم أو ليخالفن الله بين وجوهكم الشيخ حديث هذا الحديث رواه البخاري نرى بل رواه المسلم أيضا إمام البخاري وشارع من حديث زكبه رواه الإمام البخاري ومسلم متفق عليه ويندمو في الصحيحين مبال نبربة الزكاة رحمه الله الشيخ مقبل وروى البخاري ومسلم في صحيحهما الناس تكاكلوا عن نعمان بشير وإلا الشيخ مقبل بزبوة علي كتاب المراجعة صادرك سبحان الله من حرص الشيخ وكذلك من علمه علل وجه سلام ياكم عندي رواه البخاري وتشابلو يالفا يما يكسو شيخ لاي استدراك ما يفلك مسلم كو زغبوت ይላል لا عندي شيخ بخاري ብቻ የሚለው ያን ሐዲስ የዘገበው ሰሃቢ ከተለየ ያን መጥቀስ ስላልፈለገ በዚህ ሪዋያ በዚህ ሰሃቢ ከቡኻሪ ብቻ ብዙ ቦታ ለኪታቦች ላይ ይጠቅሳል ግን ይሄ ሙራጃ ሳደርገው ኢማሙ ሙስሊምን بنفس الحديث بنفس الراوي ዘግቦታል في صحيح في كتاب الصلاه በ336ኛው ቁጥር ላይ ያላህ መልእክተኛ عليه الصلاه والسلام لا تسوون صفوفكم والله فيه قسم والله بالله ይሆንብኝና ሰፋችሁን ታስተካክላላችሁ أو وإن دقمو سف ما تستكاكلوا كهونا ليخالفن الله سبحانه وتعالى يقاتشوال بين وجوهكم في تشاتشو لي الذكر علماء يمتخصص نجر الله من مالتنا صفان تستكاكل الله يا ما تستكاكل دقمو كون الله እርስ በራሳችሁ ፊቶቻችሁን እንድትጋጩ እንድትለያዩ ያደርጋል ለዚህ ላይ ማዕናው ሁለት ማዕና አሉ ይላሉ ዑለማዎች አንደኛው ዛሂራን ነው አው በርግጥ አላህ አንዱ ከአንዱ በፊቱ እንዲጋጭ ያደርጋል ነው ዛሂሩ ይሄው ይላል አው ደግሞ ፊታቸው እንዲለወጥ ይደረጋል ይላል وقيل معناه كما ذكر ذلك النووي ليلو معنى تفلقبت وقيل بغير صفاتها أي قد قالوا يدلم يتفلقبت وهو الأظهر معناه أن يوقع بينهم العداوة والبغضاء واختلاف القلوب سفن بعد ما استكاكلاتشو بمهاكلاتشو طلات النتن ጥላቻን የቀልብን መላየትን ያመጣል ይሄ ነው ማዕናው የሚታየው ይላል ከዛ ምን አለ واختلاف الظواهر سبب لاختلاف البواطن በግልጽ አለመስማማት በግልጽ አንድ አለመሆን የውስጥ መላየትን ያመላክታል إذا ያ እንዳይመጣ رسول عليه الصلاة والسلام قدمو صفاچن አስተካክለን መስገድ እንዳለብን ይነግሩናል ማለት ነው ሰዓቱ ሚዲያ መሰለኝ እዚህ ላይ እናቆም ጾመኛም ስለሆናችሁ እንዳይደክማችሁ ሌላ ኃይላችሁን ለበኋላ ስለምንፈልገው ኢንሻአላህ እዚህ ላይ እናቆማለን هذا بالله التوفيق والله تعالى اعلم صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته يعقوب أنت إياك أنا مصافة تفضل طيب يعقوب قتل
ህፃኖች አንደኛ ይለያያሉ። ህፃን ሆኖ መለየት የሚችል አለ፣ ህፃን ሆኖ መለየት ከነጭራሽ የማይችል አለ። ይሄ መሆን አለበት ከኋላ መሆን አለባቸው። ግን መለየትና አዳብ ካላቸው ከመጀመሪያው ሰፍ ተከለክላቸውና በጎን አድርገህ እንዲሰግዱ ታደርጋለህ። ይሄ ነው ዑለሞች የሚሉት። ግማሽ ዑለሞች አስረን ከሰፍ መውጣት አለ ከኋላ መቀመጥ አለባቸው ነው የሚሉት። ነገር ግን ዛሬ ከመስጊድ ያባረርከው ልጅ ነገ ከነጭራሽ መስጊድ ስለማይመጣ ሰላት እንዲወድ ዒባዳ እንዲወድ በዚህ መልኩ ቢሆን ጥሩ ነው። ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ።